السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، اے وستی جیڑھی تساں ݙیہدے پیو، وسیب ݙیہدے پیو، علاقہ ݙیہدے پیو، سوارو والا۔ کیا؟ سوارو والا۔ میں پچھے وی اتھوں کے لوگیں کنوں جو بھئی سوارو والی وستی کیوں مشہور ہے؟ انہاں آکھیے ساݙے نانے دا ناں ہا سوارو خان، تے ہوں ناں توں اے وستی دا ناں وی سوارو خان رکھے سے۔ ٻہوں ہی خوبصورت تے پیارا وسیب ہے، جتنا ایندی تعریف کریجے گھٹ ہے۔ ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ ہک جھنڈ ہے وستیاں دا، جیڑھا روڈ دے اتے لاتھے، روڈ دے اتے لاتھے۔ سوہݨا وسیب ہے، ٻہوں ہی پیارا منظر پیش کریندا پئے۔ میکوں تاں سب توں وݙی خوشی اے تھیندی ہے جو بھئی اے علاقے والے لوگ بڑے خوش اخلاق، محنتی لوگ ہن۔ تے انہیں دا ایکا ہے تے کٹھے ٻیٹھن، ٻہوں ہی ملنسار تے خوبصورت زندگی گزریندے پن وسیب دے وچ۔ تے ہک ٻئے نال خوش ہن۔ بڑیاں گھاٹی آبادی ہے، جتھاں گھاٹی آبادی ہووے، ایں توں مراد ہے جو بھئی انہیں لوکیں دے وچ اتفاق ہے، محبت ہے، بھائی چارہ ہے۔ اے بھائی چارے دی مثال ہے ہک اے وستی، اے قوم، اے علاقہ تساں ݙیہدے پیو جیڑھا تہاݙے سامݨے ہے، وسیب دا خوبصورت علاقہ۔ تے اڳوں جیڑھا تھی ویندے لنڈا نالا، لنڈا نالا مشہور ہے۔ بصیرہ چوک، بصیرہ چوک، لنڈا المعروف لنڈا نالا، اے تحصیل علی پور اچ آندے، ضلع مظفر گڑھ اچ آندے۔ لنڈا نالا بصیرہ چوک ویندے پیوں اساں، تہاکوں ݙکھیندوں جو بھئی کیہوں جیہا چوک ہے، کیا ہے لنڈا نالا، اینکوں کیوں رکھے نے ایندا ناں، کوئی نالا ہے، کیا ہے، کیا چکر ہے؟ اے اساں پہنچدے پیوں، سامݨے چوک آ ڳئے، چوک شروع تھی چکے، بلکہ کوئی نالا ہے یا ایئں لنڈا نالا مشہور ہے۔ ٻہوں ہی پیارا ماحول ہے، خوبصورت چوک ہے، چھوٹا جیہا چوک ہے، لیکن ہے ٻہوں خوبصورت، کھچا کھچ بھریا پئے عوام نال، دکانیں نال، وسیب دے پھٹے لڳے پن، چھوٹیاں چھوٹیاں دکاناں۔ واقعی سئیں اتھاں کر نالا ہے، ایݙوں وی نالا ہے، ایݙوں وی نالا ہے۔ نال دکان ہن، اے ٻئے پاسوں دکان ہن تے اے ٻئے پاسوں وی دکان ہن۔ جیڑھا خوبصورت منظر پیش کریندے پن علاقے دا، وسیب دا۔ جوان دھپ لڳے ٻیٹھے نے، ݙیہدے پیو سو دوستو۔ سردی دا موسم ہے، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ جوان دا ایݙوں پٹرول وی مک ڳئے، ہلیندا کھڑے ٹینکی کوں۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے، خوبصورت وسیب ہے۔ سوارو دی وستی کنوں شروع تھیا سے اساں۔ تے اے لنڈا نالا، آکھݨ دا مقصد ہے لنڈا نالا، میکوں تاں ایہو کجھ محسوس تھیندے۔ نالے آلی ہک سائیڈ پاسے آبادی ہے، گھر ہن، دکاناں ہن۔ ݙوجھی جیڑھی سائیڈ ہے، او پاسے، مثال طور تے جیڑھا ایں بیک ونڄیجے پیا پرلی سائیڈ تے، آبادی وی گھٹ ہے تے دکاناں وی کائنی۔ ایں پاسے وسیب وی آندا پئے تے وستیاں وی آندیاں پئن۔ اے پتہ ہے کوئی مدرسہ ہے، کیا ہے، یا کوئی سکول ہے پرائیویٹ، کوئی پتہ کائنی۔ سوہݨی جی عمارت بݨی کھڑی ہے۔ اے خوبصورت علاقہ تساں جیڑھا ݙیہدے پئے ہاوے دوستو، سوارو دی وستی تے لنڈا نالا۔ میکوں ݙیسو دوستو اجازت، میݙے یوٹیوب the channel وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو جو نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔